نشد الرحيل إلى عالم مجهول ونحزم أمتعتنا ونسافر لنكتشف البلدان ونصور كل شيء، التاريخ والآثار والسياحة. أنا الرحال العراقي. عودة يا رسول الله، خلق عظيم يا من وصفك الله وقال فيه: وما أرسلناك إلا رحمة للعالمين. السلام عليك يوم ولدت ويوم استشهدت ويوم تبعث حيا. اللهم اجعلنا ممن تناله شفاعة رسول الله صلى الله عليه وسلم. اخوان، لا احد يسالني عن شعوري، مستحيل، بل من سابع المستحيل. يعني حينما تحضر الكلمات تعجز الكلمات من فمي، ما تطلع، ما اعرف شو اقول، ما اعرف شو اوصف، ما اعرف شو اوصف. بعد نشوف يعني شو اقول بعد. جنة الله. يعني هو يقول ما بين منبري وقبري روضة من رياض الجنة. حقيقة، يعني هاي حقيقة، هذه حقيقة. حقيقة. طبعا راح ندخل من باب رقم 4. وعلى ملة رسول الله. الحمد لله رب العالمين. الله ييسر علينا وفتحوا لنا الباب، راح ندخل ان شاء الله. الحمد لله ما قصر الرسول صلى الله عليه واله وسلم. وقف وقف وقف. ظالم. لحظة لحظة، هذا المنبر يمكن أبو مصطفى، يمكن هذا المنبر، هذا المنبر أبو مصطفى.